چوارچێوەی سیاسی ناوەندگەرایانەی کۆماری ئیسلامی لە ئێران هۆی سەرەکی و دینەهاتنی کۆمەڵگایەکی کراوەی ئازادە بۆ ئەوەی تاکەکان لە ڕێگای حیزب و نوێنەر و ویستی خۆیانەوە بتوانن وەک خەڵکێکی ئازاد شێوازی ژیان و سیستەمی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری خۆیان دیاری بکەن و ڕۆڵیان هەبێت. حیزب و نوێنەرانی خەڵکی ئێران هەموو کات بەهۆی ماشینە سەرکوتە یەک لە دوای یەکەکانی ئەم حکوومەتە ناوەندگەرا و پاوانخوازانەوە کەوتونەتە بەر بێمافی و سەرکوت و بەم هۆیەوە هیچ کات شێوازە ستانداردەکانی خەباتی سیاسی جەماوەر لە ئێران بەدی نەهاتووە و ناکرێت بە ئاوا پێناسەگەلێکەوە پرۆسە سیاسیەکانی کۆماری ئیسلامی بە مەشروع و یاسایی و بەرهەمی ئیرادەی خەڵکی ئازاد لە هەڵبژاردننی سیاسیدا ناوزەت بکرێت و بەم هۆیانەوە هەموو کات کەلێنێکی پڕنەکراوە و بۆشاییەکی کۆمەڵایەتی لە کۆمەڵگەی ئێراندا بە گشتی و کوردستان بە تایبەتی زەق و بەرچاو بووە و وەک میکانیزمەکانی دیاریکردنی چارەنووسی خەڵک بە دەنگ و دەست و نوێنەرانی خۆیان و بە مانایەکی دیکە نەبوونی حیزبی ڕاستەقینەی خەڵک لە گۆڕەپانی سیاسی وڵاتەکەیاندا بەرامبەر بووە لەگەڵ دیکتاتۆریەتی مطلق. پێکهاتەی دیکتاتۆرانە و چوارچێوە وشک و نەگۆڕەکان و میکانیزمی ئیفلیج و داخراوی کۆماری ئیسلامی و زەینی نەگۆڕ و چەقبەستووی حاکم بەسەر ئەو میکانیزمەدا بە هەموو لق و ئۆرگان و ناوەندیەکانیەوە هۆکاری تاراندنی دیموکراسی و مافەکانی جەماوەرە و هەڵبژاردن و پرۆسەی دەنگدانی خەڵکیش تەنیا وەک ئامرازی خراپترکردنی باری ئازادی و ئابووری خەڵک بەکار هاتووە و دەرفەتێکیش بووە بۆ کۆکردنەوەی مەشروعیەت بۆ حاکمانی ئاینی و بەگشتی دروستتر ئەوەیە کە ئەو پرۆسەیە لە ئێران واتە هەڵبژاردن بە پرۆسەی دیاریکردنی مەئمورەکانی حکوومەت ناو ببردرێت هەتا هەڵبژاردننی نوێنەرانی خەڵکو و هەر بۆیەشە کە هیچ کام لە ئۆرگان و دەستگاکانی ئەو حکوومەتە و لەوانە سەرکۆماری وەڵام دەرەوەی پێویستیە فرەچەشنەکانی خەڵک لە یاسادانانەوە و هەتا باری کۆمەڵایەتی و ئاسایش و ئاسوودەیی و باری ئابووری و ڕاهێنان و سڵامەت و فەرهەنگ و مافەنەتەوەیی و زمانیەکانیان نەبووە و لە بەرامبەر هیچ کەم و کۆڕی و لێنەهاتووی و زوڵم و زۆرداری و گەندەڵیەکی هاودەست و لایەنگرەکانیشیدا وەڵام دەرەوەی سکاڵای کۆمەڵگان نییە. بۆیە لە هەڵبژاردننی ئەم دەورەیەشدا وەک هەموو دەورەکانی دیکە هەر لە سەرەتا و بەر لە دەستپێکی پرۆسەکەوە ڕادەی ناکاریگەربوون و بێهۆبوونەکەی وەک هەموو تەمەنی هەڵبژاردن لە کۆماری ئیسلامیدا ئاشکرایە و تەنانەت زۆر جار پشک هەڵخستن لەسەر ئەو سیمایانە کە لە کۆتایی شانۆکەدا وەک براوە و سەرکەوتوی مەیدانەکە بەسەر چارەنووسی میلەتدا دەسەپێندرێن کاریکی دژوار نییە. بەمانایەکی کورت و سادەتر وشەی هەڵبژاردن لە ناو بازنەی داخراوی سیستەمێکی پاوانخوازی خۆسەپێنەردا کە خەڵک ناتوانن جیا لە نوێنەرانی خودی ئەو ڕژیمە بژاردەیەکی دیکەیان هەبێت هەڵبژاردن و مانا دموکراتیکەکەی ئۆتۆمات لە ناوەڕۆکی ڕاستەقینەی خۆی بێبەری دەکرێت و تەنیا دەمێنێتەوە دووپاتکردنەوەی زۆرە ملیانە و پێقبولکردنی ڕژیم و بەرنامەکانی بە جەماوەر. ئێمە بایم لێرە شتە واسمە نەزارەت لە ناو نظام هەستاوکی من شخص ڕەهبەری دری من تشخيص مصلحة النظام بقول معروف شورای نگهبان مجلس خبرگان اگر ایما بایم ای سیستمی ل وابسته و مرکز وابسته و ولی فقیه مطلقه که اگر بایم لوره چوان بگیریمن بله یعنی شتیان لانتخابات و لتایید صلاحیت و لقبول افراد کسانک بنن اون مجلسه که 100% وابسته و اون نظام بود. یعنی لیر نظامك مورد قبوله لمجلسيا لدولتيا لوزرايا لاستانداريا لتمام ارگانيل و سيستمي لناو نظامه که لنقطه مشترك جوره وابستگی مطلق و نظام و هدف مندانه و هدفدار اره منین ل چوارچوب قانون اساسی ایران بدون ایلاولا که نباید هیچ جور دستکاری بکنه نباید اصلا تغییر و تحول الاتیا بودن لیر مجلسیش مشروعیتی شرعیتی شده جیر سال لا اصلا دکاری بجی تشتک ما بناوی پارلمان لإيران دانه
چون پارلمان بخو معنی مفهوم اوی هیا پارلمان دبه همیشه مدافع دنگ خلکی به چون بخو بنونر خلکی دزانه و خلق اوی هل بجیره دنیره وی داری بود دفاع ال خلکی بگه لمقابل دولت ده لمقابل وان ظلم و فشار و اگر لازم هیئت اجرائیه بسن خلکی لبنه پارلمان به مانع لیره در حکومت اسلامی لا برعکسه گلک جارش تو برای خود اگر دولت جی بخواد تشتکی بکه پارلمان مانعت دیده پارلمان دبیجه بوما ملت مهم نه بوما ولایت فقیه مهمه بویا وقتی که فکر دکی پارلمانی که بدنا صافیگه حکومت اسلامی لا یا شورای نگهبان ده هات با ولایت فقیه بسلاح تایید کرده و دنگ خلکی معلوم نیه که دنگ خلکی تیده هاتی حساب کردن یا نه بکرتی او پارلمانه یا او نونر مجلسه نونری و خلکینینه و اسیره گروگان دست رهبر و گروگان دست نظام ده و اگر هر وقت ما گفت سیستم اداری ولاد بخازر که ما آزادیه کش بده هر وقت ما دید که زمان به اصطلاح خاتمی ده مرحله اولی ده خواستن قانون راگهاندنی قانون روزنامه نویسی لی بو مجلس پیشوان ده هنده تشکیل بربست شکل بون دخواستن لابن به نامه که رهبر به نام حکم حکومتی او مجلس کو نیوه هر زوروی و بدنگ خلقی هات بو هل بجادن و هموج اصلاح طلب بون خوب بنونر خلقی دزانین چون معتقد به سیستم ولایت فقیه بون به یک نام رهبر به حکم حکومتی ورگرتن و جلسه پارلمان لسر وی مبنایی به توابیهات قد کردن و لدستور کار مجلسی هات لابرن حتی ایرو روزش بحث لینا هات کرد بزن خب ایما مجلس شورای اسلامی مسئله من آخه انتصاب است ایما مجلس فرمایشیه و تا قبل از او مثلا هر جایی که هر شهری نماینده و وجود هاته این نماینده هم فیلتر دیری و فیلتری رد بود این فیلتریشه فیلتری خودی بیونه یعنی تفکر تر ایده تر نظر تر میتونی ای چشت بوی وجا مثلا مثلا جریانات مجلس تمام گشت دیاره جریانه وقتی که فلان الان کاندید انتصابات 150 نماینده مجلس نام رئیس پیشگیری که من خو یعنی مقام دولتی اصلا خلاف قانون کسی نو یعنی نمیتونه بگه چرا یعنی خو درون نظاماتنا و تایید شده این نظامنا چجوری کنن ای لاون یعنی اون مجلس به معنای مجلس پارلمانی که وجود داشته یک پارلمان تشریفاتی نه پارلمانی که بر اساس دنگ بود و صوت و رأی و آنچه که بازتاب سیاسیه یا آنچه که بازتاب خواست مردم بتونه انتقال بده پس بنابراین اوانه آنچه که بپن دیکتاتوریه اوتیان اجرا کن نه آنچه که رئال وجود داری ولی روبرون چه لنو جامعه و چه میدان سیاست و تمام کمیسیون اجتماع شکلیه بجم مجلس دکومار اسلامی ده بو نکاره اوی کار او یاستانه هموار بکیان بقول یا کوتو دو بیجی تأثیر اکی راسته و خو لسر گوهرین اوان یاستان دا بنی اوه اکو خودی مجلس دکومار اسلامی ده وکو ما لپیناسین خویم بری ده جی بحث که تنسیل اراده یا گل ناکه ین کو دوی مجلسی ده نه نونرین راستقین اوی خلکینین جبل کج انواع فیلترینگان درباز بونه و بزوری بسر خلکی ده هاتنه اوه کرنه تمثیل کرن بجم تحمیل کرن لوی اوه کرده بویا مجلس اک بسن کو تنه اهداف اکی سیاسی لپشته تنه بوی هنده کو بقول روشکه کی دموکراتی لخوانشان بجه هر تش برای یاستا و پارلمان و اول کو ایران ده تجیب جی کرنه نکایش تاثیر جبر کو سروی وی مجلسه ناوند دیکیم بریاردانی هنه وکو ولایت فقیه وکو شوری نوبادر و مجموعه تشخیص مصلحت النظام و گلک جناوند دیکین امنیتی کو اوانا خواست سروی مجلسی دبینین اوانان و آنکو سیاست پشت پرده دم دزگاه پشت پرده اوه حق دعین سرنوشته که بو خلکی لوی جواکی ده که باید ده نظام کی هانکی ده نظام کی وصان امنیتی ده که ولایت فقیر لرأس همه قدرت و بریاردان کی ده و لخوارتری ویژ دم دزگاه امنیتی که اوانا بقول خواه دی چارنوی ساوی گلی و بریارات سیاسی و خابری و برین آوی ولاتیج دیاری دکن لنظام که ها امنیتی ده مجلس نکاره شو تأثیر لسر پیواجو بریارات و گوهرتنا وان یاسان دا بنید یا کو حتی اینها در بازویش طبیعتا ازمون این در بازویش او تشته داده عیانی
در حقیقت ناکارآمدبوون انتخابات و انتخابی که لناو ایران کریه جور تجربه انسان و انصاف و قصیه بکردن لرئیس جمهوری یکم جمهوری اسلامی که خود آیه بنی صدر بودن و گفته خود آیت الله خمینی بعد از مدت کمی نااهل در شد. زمان رجایی مدت کمیه مورد بحثیش نیه مدت کمیه خود آیه هاشمی رفسنجانی که سردار سازندگی بودم رو و حامی فتنه در شد. خود آیه خاتمی که دو دوره رئیس جمهور ایران بوده بس جست سیاسی یک داشت لدید داخلی و شعاری ایران و فرهنگ ایرانی و گفتمان تمدن ها و یه سری شعاری دهن پرکن و قول و اصلاح عنوانی بکیم که فضایق لناو ایران درست کرد هر روشن فکری ما هر جوان آزادگی ما هر یعنی تو نمیشیم اکثریت مردم ایران دیریش کلاوشی و سریان گل خوردن که بله احتمال تغییر و تحول یک هست. مثل ماشه انتخاباتی بکیم ناکارآمدبون یعنی است که کسی لیک انتخاب کردن هم لدید افراد و مردم هم لدید سیستم و افرادی لیک چند لروزی اول گرم بودن و پشتن بگیرن و کارآمد بودن بعد از مدت کمی ناکارآمد درچن. راستی زمان خود آیه احمدی نژاد خب احمدی نژاد کسی بود که خود رهبری آیه خامنه ای پشتیگیری که بالای که فکری فرو من نزدیکه یعنی اجا عنوان کرد که بالای فکر آیه هاشمی رفسنجانی بیام مشکل ویکودیم دوره لما او کسی که فکری فرو من نزدیکه آیه احمدی نژاد الان آیه احمدی نژاد لا اصولگرا و نزدیکبین فکری و رهبری لنو دولت خوی و انسانی که میتونه میشه انسان بانی انحراف لنو ایران لقلم دریدن لیره اتوماتیکوار و فکری ساده و منطقی و لدید تمام افراد جامعه نو ایران چه وانه که وابسته و نظام چه وانه که بی‌طرفن و چه وانه که مخالف نظامشون لیره ناکارآمدبون انتخابات و انتخابی که لنو ایران کریه برای هر کسی قابل فهم و واقعا مشخص میشه. از منازعات ل 30 سال د سالاداری کمار اسلامی جوید یکی مرد ده ایان او حل بجاردن کو ده هیام وان سالان در ایران ده پریوچونه تو یک لوان حل بجاردنا نکای براسی برسفدری ویستو داغوازن خلک جواکی به وقتی له حل بجاردن سر کماری بگره حتی پارلمان و خوارتر و شورا بجم شورا شار و گند و اوانه تدودی برها تو یک لوانه نکارینه روشک بجم تنانه نیمچه وکریش لوی جواکی ده بینه پیشه او برسفدر وان آریشه و گریب پیش کام بن ینکو ایرو روژه گله ما ینکو جواکا ایران بگشتی لگلی بر اوروبا دما او هل بجاردنا نکاین دواقع ده برسفدر وان ویستو داخوازان بن بشکت دکاری بیجی ازمون اگه نسر کوتی بو و همو ده یک چارچوب تنی هدف وان هل بجاردنا لاساس ده پاراستنا نظام درشکرنا امری و نظامی بیه کووایا تو دکاری بیجی همو ده یک چارچوب ده و ده یک با بیجم به یک سیاست و به یک روانگه حرکت کردن. بزن ایما بتونیم اگه یه پیوار تماشا بکنیم من تا حدودی دوچار اشتباهات بیمن بزن من خود نوعی نام انتصابات داخل چند روان داشتیم یکم و دومی وانه واقعا انتخاباتیه ولی یواش یواش کتیه نظام جاگیر و بو ثبات پیدا که خب این روند انتخابات شو روند انتصابی ولی مشروعیت گرتنی چه لطریق صندوقی که همیشه ایمه دنگ تقلباتیش نفتیم نه همیشه بر اساس یه بیا آقا تقلب وجود داشته مثلا حتی تا سری قبلش هاشمی رفسنجانی که خوی چندین دور رئیس جمهور بیا رئیس مجلس خبرگان بیا رئیس مجلس شورای اسلامی بیا و رئیس تشخیص مسائل نظامه و مل برابر تقلبات خب پناه به خدا آنچه که وجود داشت بر اساس یعنی مصلحت نظامی قصه کرد ولی آنچه که وجود داری یه سر ایمیل رواندگی و وجوداته یه هر چی ورو ایلاتیه ایمیل دینی من فیلترینگ وجود داری رو اشخاصه فیلترینگ تنگتر بود بعد احراز هویت احراز صلاحیت شرط رجالیت سیاسی که خوان رای تعریف کردن خیلی سخت‌تر بود یعنی پیچیده‌تر بود و رواندگی روز به روز مشکل‌تر بود یعنی
دیری یواش یواش و علاقه وقت ما خدمتدان ولو علاقه شد که آوانه نابن وجود داشت و دی قبول نیه که او ایدئولوژی خوی دیری باید آوانه بگیره و رواندگیش جای بحث فرق گوره دیری که کارشناسی باید بکری لسری که ای انتخابات الان دی ناوی نری انتصابات یا کسانی ناوی نانه تئاتر فرمایشی یا خیلی ناوی تر که هیچ کس حتی آوانه مخالفینن و اپوزیسیونن یا حتی لناو خود ایرانیش دیرن یعنی او روند بررسی کن روندی نیه که بتونید نوع انتخابات بدید. پاش 34 سال سیستم سیاسی ایرو روژه حکومت هموجی دیکتاتوریه دستو چنگ ادمان بخونه کرن خلقی هاتیا سور کرن و حتی گیشت کسو کارن خود اویر کو کرن خمینی پیت بحث تیده هاتیا باز کرن تین سرکوب کرن ایمان پوان نمانش بکرتی دکارن اگر سناریون هل بجادن پیک بینن دکارن یان بفشار خلق کی زور بینن سر صندوق دنگدانه هوا ما پیشتر بحث کرکم لوی هنده دا هنر تای لوی هنده دا دکاری نجی بیجی هنر چون نظام دیکتاتوری دکاره خلق بفشار جی بینه و خلق ایرو روجل کمار اسلامی را بیا گروگان دستیوان چون اگر نچه دنگی نده یارانه لیر قبل که اگر نچه دنگی نده کشاورز گازولی نده که گنمی خوب بچینه نوکا خوب بچینه وسایل یدکی بونا کره کارمند اگر نچه دنگی نده حقوق معاش ولیت حساب کرن یا تصویه کرن دا خوین کار هر وقتو همو او کومالگای دا کومالگای ایران دا اوانه همو هاتین تاقی کرن آزمایش هاتیه کرن و هموجی هاتیه اجرا کرن سرمایه دار نشه سرمایه و مصادرات که بکردی او هنده اشکالات بو خلقی تینه پیش که خلق مجبوره بچه دنگی بده ممکن دیجی نظامی بده اما برعکس با اوکی ورده گرن بۆیە ئەو دەورەژ وەکو هەموو دەورەکانی پێشوو نادیموکراتیک، نابەرابەر، ساختەیی و نەخۆش و بێکاریگەریە و تەنانەت زۆربەی ئەو کەسانەش کە پێشتر گومان و تەوەهومێکیان هەبوو بۆ کەڵکوەرگرتن لە کوێرە ڕێگایەک بە ناوی هەڵبژاردن لە ئێراندا بۆ نزیک بوونەوە لە لانی کەمی دیموکراسی هاتوونەتە سەر ئەو باوەڕەی کە جەوهەری کۆماری ئیسلامی لە بنەڕەتدا ناکۆک و ناتەبایە لەگەڵ ڕۆحی ئازادی و دیموکراسی و هەر چەشنە هیوایەکی گەورە و چکۆلەی خەڵک نایەتە دی و مەگەر بە نەمانی یەکجاری کۆماری ئیسلامی و ئەوانیش هاتوونەتە سەر ئەو باوەڕەی کە لە ئێراندا هیچ میکانیزمێکی ڕاستەقینەی دەستا و دەستکردن و گواستنەوەی سالمی دەسەڵات بوونی نییە و بایکوت دەبێ تاکە شێوازی هەڵسوکەوتی سیاسی لەگەڵ ئاوا چەشنە هەڵبژاردنێت بێت. گەلو دەزانیم ڕەنگە لە هەر دەورەیەکی دەتودکاری بێژی سیاسەتە هەر سەر کۆمارێکی بەنسبەت ئەوی دیکە ڕەنگە جیوازیەک هەبە هەر کەسێک نرخاندنێک بە ئەوەیەکی دیکە نرخاندنی لەسەر بێ مەسەلەی دیکە ئەما لە ئەساسدا ئەگەر تە بچی جەوهەرەوەن مەسەلا ئەوەی بکەی هەر یەکی بە ئاوایەکی لە هاشمی ڕافسەنجانی بگرە خاتەمی یێن پێشوی و یێن دووروان ڕژی بەدانا هەند درۆشمێن بەڕاستی گەواتە دینیوان درۆشمانە دەدی بەرهەو دەدی نرخاندن و درۆشمێن جوان و درۆشمەکن و مەسەلەن ئەگەر بهێنە ئەمەلیکردنێ دەکارە پشکێک کێم ژێوە ویست و خواستن خەلکی ئەوەی بکە لێ ئەوانە تونێت دە چوارچوایە درشم و ئەوانە دەبوون ئەساسەن نەکارینە هیچ تەعسیرێکی بکرد لە سەردەمێ سەرۆکۆماری هاشمی ڕافسەنجانی و بەسەر بە کەسەتیەکدادنە کووی دەمیدە وڵاتی ئیرانی ئاوەدانیەکی بەرچاو بەخواگە ئاوەدانی وەزیفە هەر مەڵاتێکیە هەر ئەوەکێکی هەر حکوومەتێکیە کو دەبێت دەبکە ئەمە ئەگەر تبینی بەرەی خۆبی چ لە دەورانە هاشمی ڕافسەنجانیدا چ لە دەورانە خاتەمیدا تو فەزەیەکی وەکریە سیاسی و خەلک بکار بە خاتیدا ببینە نەواتە ئەوەوە هاشمی ڕافسەنجانی لە سەردەمێویدا بە ئاوایەکی گەڵک تونڕەوانە هووانە خەلک دەواتە سەپەسەرکردن خەلک دەواتە قەتڵ عامکردن تەنانەت سەردەمێ دویدا ئەم شاهدێن بەهاڵە ترۆرکردنە ڕێبەرێن کوردان و ڕێبەرێن ئۆپۆزیسیۆنی دیکە چ لە دەروەی وڵات چ لە ناوخۆ تێکوشەرێن سیاسی ئەوانە بووە لە سەردەمە خاتەمیدا کو ئەم شاهدێ
پروسه برای وچورنا قتل زنجیری و داخستنا دیان مطبوعات و گرتن و کشتن و اشکنجه کردن خلکی بونه یعنی تنی اوانا از بوارم یا کتب بیژن لوی دامی ده هن فضایی که وکری روشنبیری فرهنگی یا تا پیکینال باز لعینی دامی داشت به شیوه که دیگه خلق ده تا تبصر کردن یا که رفشنجانی به شیوه که هوانه ده که خاتمی به شیوه که نرمتر او پروسه یعنی هر دوش لواقع ده او پروسانا لخدمت درش کردن امر نظامی و لچارچوبه برجامندیابی نظامی ده بونه بزن خب اولا تعریفی لسیاست وجود داره سیاست یعنی رفاه یعنی در جریان جنگ ایران و عراق خب 8 سال ایمه دشمن خارجی دیریم لبرابر دنیا و سعی می‌کنیم ولی ما نشاط کن پشت سر و باید کن هاشمی رفسنجانی نو سردار ساز زندگی کرد باید یه تحولاتی وجود به زندگی مردم رفاه به یارو چی خونده یارو خیلی مسائل را پیش هاتیو مشکلات مادی مشکلات اقتصادی و تحریمی که او مقلبان ایران بید ضربه دایله جامعه باید کاری بکریاتن و بعد از آن دوران تری شروع بود یعنی ورق خوی جنگ تمام بیا باید بازسازی بود او همگه خمپاره توپ بمباران یعنی کشتی بازسازی بود این روند طبیعیه کاری کریه تخریبات سر کاری کریه که تخریبات خوان وجود آورد جنگ خوان شروع کردن نه مردم شروع کردن جنگ خوان شروع کردن و اگر کاری کردن وظیفه خوانی کردن اگر آقای هاشمی هاتی کاری کردی تحت عنوان سردار سازندگی یعنی هاتی تمام او اشتباهی خود جبران کرده نه اینکه هاتی سازندگی منتی بینی سر مردم بشه میتونه سمی کار را دارم کنه در دوران خاتمی بزن این نظام یک حالت شرکن سفتکن دیده یعنی جو اختناق و وجود هاتوی و ایمش سیاست امروز فراگیره جهان مثلا خیلی چشته وجود دیده دوران خاتمی این محل رو دینیم گفتگوی تمدن ها وجود دیده یا مثلا تئوری هانتینگتون هست یا ایدئولوژی فوکویاما هست یا نه یانش باید خود نو بکردن نو کردن یعنی چه بیه که خاتمی که هات و تنیمه بای من یک نفس بیمنه جامعه چه بی خیلی بسته است محیط بسته است فلانه حتی این مدت آخر آقای هاشمی رفسنجانی جریانات او هم قتل زنجیری و تاریخ کشان و دولت خاتمیش داشتیم ولی منتها باید نفسی بکشن که خود نو بکردن یعنی این قالب ایدئولوژیانه یک پوسه بخساد و پوسه خست یعنی و طور کلی آنچه که آوان تواسنه اعتقادی که باطنی پیداش نمیشه کردن سواتنه این روان دبیلا پیش بشود ایمی یک کم ای جامعه تنفسی بیمه که نه تحقیق پیمانو نوگه کودتای نوگه هرج و مرجی در اون راستا کار کریه نه آنکه یعنی آمدن خوشیان هاتیو که ایجور چشتی پیش به کار فرهنگی بکنی یا کار سازندگی بکنی شور و شوقک پاش خلاص بودن شر ایران و عراق زم آخرین رفسنجانی در دست بی بو و او شور و شوق شر خلاص ببو ولاتکی ویران ولاتکو تفرتونا هاتی کرن هیچ مالای دشین بجن دگمن کو کشتی بو نچوبن بریندار تیدا نبن فقیری و هجاری رو لخلقه کربو و بازارکی مازن ایرانی پر روی دنیا در و هاتا کرنوا ولاتین غربی به هاتنا بونه سرو کوماری خاطر رفسنجانی هندک دیسان فریو خارن و رفسنجانی به انسان کی میانه رو و حتی نوعک به اصلاح طلبی و آلگور خاص معنی دان و حوکاری که یک جازور بکرن و باره و کارین لباری آبوری و هندک هنگا بین پیش و آخرین رفسنجانی هندک درگه سیاسی ها تکرنه و زمینه سازی بو ها تکرن به نوعک او گهشنا حربجاتنا زمان خاتمی لوی سردمی داج مکود دیگه لوشی ام وکی کرد من معتقد ببینده نبون که هیچ آلگور خازک لإیران داده بکاره سر بکوه لحیف مقابل وی سردمی کرد نمان گلک اپوزیسیون سرتاسری ایران جو فریوه خارن به هاتنا سرکار اصلاح طلب و گوتن ده بکارن سیستم سیاسی ولات بر رکن مدنی و قانونی و آلگوری بسر دابینن نهایتا سربندن یعنی سرتای هاتنا سرکار خاتمی هندک درگه هات نکرنه و خاصن زیاده تر هندک آبکن لی هر وقت ما گفت به حکم حکومتی ولایت فقیه نهایتا همو درگه و قبات هات نکرن و بو اول نشانجی بدن که اصلاح طلبیش همو دیگه نظام دانه تو برای سردم اول خاتمی قتل زنجیری همو لوی هات نکرن قتل عامه خوب شاندان دانشجویان لدانشگاه تهران و مشهد و اوانه اصفهان
زۆر بەتوندی سەرکوب کردن مەدید خاتەمی هاتە سەر شاشە تەلڤیزیۆنێ دەستوردا خوێندکارە ئەگەر نەکشێنە خوابگاهێت خۆدا دێ دەستورێت بدەم قەتل عامێ بکەن واوە بە شانازی وە بۆ خۆ مەترەحکردن ئەس لەوێ باوەڕێ دانینم کرانەوەیەک لە سەردەمی خاتەمیدا بوو بیت لە سەردەمی ئەحمەدی نژاد ممکنە باشتر بوو تقریبا ئەتوو هەردوو لا یەک فکر دکن بۆ یەک هەدەف خەبادێ دکن ئەمە چ مکانیزمەکێ پڤە دەچن ئەوە بخۆ مەسەلەیە هەروەکی مەسەلا فارسیەک و بفەرمەوە بنشین بتەمەرکە وأحمدی نژاد زۆرتر بە بتەمەرکە استفادە دکن ممکنە خاتەمیش بەوان لەباسێن خۆیە شیکپوشە مەلای بە ڕشا ڕەش و سپی هاتیە سەر ڕوێ بە فریدانە خەڵکیدا زۆر مهارەت هەبوو زۆرتر بە فەرما استفادە دەکرد و هەروەک مەدید ئەو هەموو نووسەر و ڕۆشنبیرن ئیرانی هاتنە قەتلکردن و بناوێواندانان قەتلن زەنجیرەی هیچ لێکۆلینەوەیەک فلانێک ئەو تۆر نەهاتەکردن و ئیرۆ ڕۆژەش مەنادید خاتەمی محکوم جی بکرد هەروەک موسەوی سەردەمی بەسلا سەرۆک وەزیریاوی داشت کە هزاران کەس لە زیندانی ئیرانی هاتنە ئێدامکردن ئیرۆ ڕۆژەش حتا ساڵێن 88 و ئەهلبەجاردنێدا خوب سەرکەوتی زانی و خوب مەزلوم ناوبرد هەنگیجی ئەو حاضر نەبوو ئەو قەتلێن زیندانیان سیاسی لە ساڵێن 66-67 ئیرانێدا محکوم بکرد. خیلی جالبه بزن روند ایدئولوژیکی که ایران وجود داره چیزی و نوع اصلاحات لنوع امکان نیره وجود به اصلاحات یعنی تمام بیونه سیستم بزن اوانه این روند اصلاحات پیش آوردن جریانی لنوع خود قدرت باشد اوانه او اصول جمهوری اسلامی داره و خود رهبری داره ولایت مطلقه فقیه او چیزی باور را پیداشت و این جریان اصلاحات ایمن نتیجتا دیمن و کوکیشا نتیجه دیمن ده 88 دیمن دی آقای موسوی و کهروبی للی وجودات چشتی اصلا و عنوان اصلاحات غیر ممکنه لایدئولوژی که اسلامیه 100% اسلامیه و ایش تعریفی شیعه ایرانی للی دیری لحوزه علمی قوم و وجود به بگمان از باورم اساسا ما بس اوانا او ازمون يعني ازمون جربين برين اگر تبيني بدي برهاو دا ايانه كل دوره گری سر کماریا بجم خاتمی در کوی دمه به اواکید رفرم خواز و اوانا مشهور بو اگر تبینی بدی برهاو لراستی ده اوانجی کوی دمه لده دوران لرأسی قرطرات دابون او دم لرفرم و اوانا دادن نکنین چه گوهرتنکی لکمار اسلامی ده پیک بینم اساسا او نظام اگنیه کو گوهرتن تیده پیک بی او نظام دای ایان بکریارین خواه و به ازمون خواهین در بازبوی در که کد نظام کمار اسلامی ده به حبونا ولایت فقه و ده حرم قدرت و وان ده مدزگاین امنیتی که روزانه خلق لگل آریشه و گریپیچ کن آبوری و دیاردین جواکی و گلگ خسارین دیگه بربروده با او کمار دجم او نظام اگنیه که براستی که هر تیده پیک بیده و گوه چوی دمه که او در رأس قدرت دابون نکنین تو گوهرتنه که بینم بیشک استا که نظام نوش بروژه تبدیل به نظام که پولیسی و امنیتی و روش بروژه فضای که امنیتی و خفقان دوی ولاتی در جه کرده که رفرم خواز و یه لوانجی اوکتر نکارن تو گوهرتنه که دوی نظامی در بیک بینم یعنی اگر واقعا بحث بشتغل لناو سیستم جمهوری اسلامی بکرید و اسم حزبی قانونی جناحی مختلف منطقی تر تا حزب قانونی اما اصولگرا داشتیم نو دیری میشه الان حال حاضر نو سیستم جمهوری اسلامی واقعا اقتدار دیرن و دستوراتی شادسیان لیره و نظر ما مردم ایما چه ملت جور کرد که واقعا ارای بحث کرد که هانا هاشیو لفرم مسائله هانا وردید که بله دست لم ملت کردی نرید بیتره مذهب ملیت فرهنگ
وقال معروف بشي من زديته وقرد النظام ونظامي لقبلية يا كلن خير سيستم جمهوري اسلامیش مشکل ساز بیا لیری ما اگر بحث عموم ملیتی لناو ایران بکیمن اصلاح طلب یا وقال معروف جناح رفورم خواز و نظر ما خوان خواسته و ناخواسته حرکتی کردن که بیو پایداری نظامه متاسفانه اجرا برداشت کرد و اجریش در شوکه واقعا یعنی و حرکت خویان کلا گوراتر نان سر مردم شعاریان واقعا فریبنده تر بود برای یک مردم کشنبان صندوق ری احتراما شاید الان مثلا ما افرادی رفرم خوازی لنو ایران داشتیم علی دوستان خمانیش اعتراض بکن که بله این جمله منطقیه نه خاص فکر بکن هر کاری کردنه کارگان لچوارچوب بیو که مردم بان صندوق ری و یه طریقی لحد شعارش بودن نیتیانش خراب نبودن قلبنش نتواسون امرو نتیجه است که اصلاح طلب یا وقال معروف بشیم رفرم خواز ادامه دهنده و یا توانیم بشیم حرکت یانه باعث بیا که جمهوری اسلامی اقتدار زیادی پیا بکید. معروف ما قلت از بهزر من لنظام ولایت فقیده معمولا للنظام الولايات الفقيدة ولايات فقيه سر بقانون اساسيه قانون اساسی بخو قپاته ریک نادا هیچ کس نفسه بکشه و سر بيجي ولایت فقيه هبه و شورای نگهبان هبه ایدی تواو به هزر من ازمون اصلاح طلبی يعني آلگور خاضی لسیستم کمار اسلامی ده حداقل حتی خامنه‌ای ساغه از بدگمن دبینم مگر روداوک زور گرنگ رو بده روداوکی جهانی او تشتکه لی از ونه بدور دبینم روند اصلاح طلبی لإیران را شکست هاتیه خارن و بخوج اعلام شکست یدکن